تیراکتورون احساساتینی دئییرم. شوخومدان، تیراکتور بعد از نئچه ایل؟ 15 ایل لیگه گلمه؟ یا 16؟ 88 یا 9. 88-ده. حدوداً او بئله‌دن سونرا تیراکتور قهرمان چیخدی، بعد از فتنه‌ی 88 تیراکتور گیردی تازه. 5 ایل اولی قوی، هئچ 10 ایل سیاسی. دقیق قهرمان ایدی. یا اولانمیردی، یا قویموردو. 10 ایل بوندان قاباق بیر دنه نفتین 10-وندا، 100 درصد آلمان یادیمدا. بلی، 94-ده. 4-ده. استقلال. جالبدیر، قهرمانیسی بیر ایل همان هفته، همان گونده‌دیر. هه ده. دولان گردش روزگار. دئییرلر، جمعه‌ی سیاه تا جمعه‌ی سفید. او زامان دبیرستاندا دئییر، بیز ائوده آغلامیشیق. هه، الله آقای جمشید حسن‌زاده سلامت ائله‌سین. ساغ اول. دبیرستاندا جمعه‌ی سیاه او زامان ایدی دا. دوغرو. گلدی، دوشنبه‌لر فلسفه کلاسیمیزا. وای، وای، وای. نه صحبتلریمیز چیخیر. گئدینیز انسان اوخومامیش اوشاقلارلا. جمعه‌دن قوتولموشوق، هامیمیز سو سوزولموش گئدیب کلاسا. شئیدی. آقای حسن‌زاده ده اؤزو ده کی، توپچو، تیراکتورچو، متعصب آذربایجان. گلدی، بیر آز دانیشدیق، بحث ائله‌دیک، ائله اوزدان، بوزدان، اتفاقلاردان کی، دوشوبدو فلان. یئتیردی سؤزو بو یاشی، بیر گون یاددان چیخار گئدک. دئدیم، «آقای حسن‌زاده، بو یاددان چیخماز. والله یاددان چیخماز بو.» یئنه من حاقلی ایدیم بو موضوعدا. شاید نئچه ایل دالبادال قهرمان اولسا، بیر آز کمرنگلشه، آمما یئنه یاددان چیخماز. تاریخینده قالار. هه. یاددان چیخار، دوزدور، اهمیتی آزالار. بیلیرسن، آخی، بعضی اتفاقلار یاددان چیخار گئدر. چوخ تکه‌توک، شاید، مثلا، اتفاق دوشوبدو. بیر دنه ده عینی او شجاع خلیل‌زاده‌نین او کشاله ایرانین شئی ائله‌مک، او یاددان چیخیب گئده‌جک. یا، مثلا، بیر اونون دا حقینی یئییبلر تیراکتورون. چوخ نادر شئی. بیریسی سایپانان اوینوردو، یا مس کرمانان وار. اول نیمه تیراکتور زیلله‌دی، هئی، حمله فلان. بیر گل ده فیکریم ووردو، قاباغا دوشدو. ایکینجی نیمه کلاً اونو سوستاتدی، اؤتوردو. مربی‌سی بیلمیرم، او زامان تونی ایدی، کیم ایدی. گلدی، دئدی کی، ایکینجی نیمه، بین دو نیمه ایینه ووردولار. اؤز اتفاقلار، مثلا، ائ بئله یاددا قالمیر. بوتون بیر یوغونا ربط اولور. ائله یاددان چیخیر گئدیر. ولی داها او کی گلیب ائوده قهرمانی ایله، باقی گون او حساسیتده، یالانلا اؤزو ده. ناداوری ایله اولسایدی بیر آیری بحث ایدی. بیر ده ائله توطئه تؤکوبلر رسماً. ورزشگاهین آنتنین قطع ائله‌یه‌جک، بونلار اینترنته وصل اولانمایاجاق. ورزشگاهدا شایعه سالاجاق کی، سپاهان اوتوزوب. بونلار سؤیونه‌جکلر، دئیه‌جکلر قهرمانیق. او نقشه‌یه ده تؤکوبلر. یعنی، ناداورچیلیک ده ساده دئیه‌سن، بویدو شئی. داوری ده ایشله‌دیبلر، آیری بیر زاد دا اونا کؤمک یوخ. توطئه در کار است. توطئه در کار است، هه. گلدی، او زامانلیقدا احساسیمی کی سوروشسان، چوخ درگیر احساسات باخایدیم، مثلا، ائله تیراکتور مسئله‌سینه. بیزه کاپوچینو آلمیشدیق، آلمیر؟ او ایزه ایله ایچر. دوزدور. هه، هه. زاددیر. درگیر احساس. درگیر احساس. اوندا، مثلا، نفتین قاباغینداکی اویون گلدی، ورزشگاهدا دا نه قدر بیر ربع ساعات جشنی، قهرمانی ائله‌یندن سونرا بیلدیک ده کی، او ایش اولمادی، حاجی. آمما سونرا؟ 10 دقیقه بیر ربع چکدی ده، کی، جماعت گیردی میدانا، بیز دوشدوک، آتدیق ائله‌دیک فلان اویدو. میدانین ایچینه گیرمه‌دیک، ولی چوخو گیرمیشدیلر. بیز ده دوشدوک، یا، آشاغی ردیفده ایدی، لاپ یاخین کی، ایندی تیم، بونلار چیخاجاقلار ائشیگه، تیم گله کی، میدانا دا، او مراسم قهرمانی ائله‌مک. کی، اولمادی، سونرا دئدیلر کی، یوخ، بابا، نه، سپاهان اوتوب، قهرماندیر فلان بهمان. گئتدیک، ییغیشدیق تیتیلرین اورا. به سمت دوربین‌ها. ائششک دده‌ندیر، ننه‌ندیر. او شعاری دوربینلره ساغا وئریلدی. اوندا، مثلا، کی، چیخمیشدیق، واقعا دئییرم، آغلاماق گلیردی آداما. یا بیر ایکی هفته‌یه‌جه فیکیر وئرسه‌یدین، ائله بیل ایمیشی وورموشدو. اکثر آداملارین، من ده کی، مثلا، دئییرم، ورزشگاهدا ایدیم او حیسلری، او لحظه یاشامیشام. ورزشگاهدا اولانلارین بیر حالی، آیری حال و هواسی واردی. بوتون کلاً ارتباطاتلار قیریلمیشدی دا، ائشییه. نه زنگ وورا بیلیردیلر، نه اینترنت واردی، نتیجه‌یه باخالار سپاها. منیم سون Xperia اولان زامانی ایدی او. Xperia اولان او. No, Xperia. هه. ولی ایندی او، بایاق اونو دئدیم. یعنی ایندی سؤیونوب، شئی، سؤیونوب. قهرمان چیخیب، به، سؤیونور. آمما قهرمان دا چیخماسایدی، ناداورچیلیک ده ائله‌سه‌یدیلر، حقین ده یئسه‌یدیلر، باشینی دا کسسه‌یدیلر، نئینه‌سه‌یدیلر ده، ائ بئله ناراحت اولمازدی. ایندی ایله او زامانین فرقینی ایسته‌ییرم دئیم کی، نه قدر احساساتین فرقی وار. بیر آز ائله منطقی اولوبدو باخیش. سنین نه حسین وار؟ گروپدا یازدیم، دوغرودان اینانمیردی. من دئدیم، «بابا، اولماز بو. تیاتردا قهرمان چیخماز.» گل یازا، ایندی قورخورام امتیاز کسیر. دئییر، ظاهراً گلن او بدون تماشاگری مرد اولاجاق. محرومدور دا، او شئیین قاباغینداکی یامان یوزدو. نه سازینین؟ بابا، هله معلومدور. کمیته‌میز وار. حکمون وئردیلر ده باش. یوخ، بابا، هله معلومدور. ها، من نه، بابا، بو من ده چوخ یئردن ائشیتمیشم کی، قارداش، او گلن فصلیدیر. یازمیشلار کی، تعلیقی‌دیر، مشخص ده ها، اجرا اولاجاق، دئییرلر، او شئی اجرا اولاجاق. شئی، رسول هم او دئدی. اوخودوق، ائوت، آمما من بیلمه‌دیم، موثق یئردن اوخویور، یا او یوخ، قشنگ یئردن اوخوماز. من بیلیرم. ها، منیم غیرتیم دئییل. من بیلیرم، او گونه اوخویور. الله اکبر. حسی کی دئییرسن وار، من اوتورموشدوم، باخیردیم ائله. من محمدرضانین عکس‌العمل‌لریندن بیلیردیم، گل ووروبدو، گل یئییبدی. چونکی محمدرضا اوتورموشدو دقیقه صفردن باخیردی. من هله صفردن. اوتورموشدو صفردن باخیردی. من نئجه توپا صفردن باخمام؟ مثلا، اوتوروبدو بو، بو ییخییر. یه قاباقدان باخمیرسان، پیش برنامه باشلاییر یاواش-یاواش. دقیقه صفرده یئتیردیم او وار. دقیقه صفر اولویدو ها. ثانیه صفر، مثلا، یکدن باشلاییبدی. گئدیب قاباغا باخیر. اولینجی گولو کی، شئی، ترابی بیله‌یدی، وورمادی. قیشقیردی دا، ترابی ایکی دنه یامان سوخدو. سونرا گؤردوم کی، ووروب. نمنه یامانیدیر؟ شئیدی، نه دئییردیم الله؟ هه، ائله اولایا باخدی. من کنجکاو اولدوم، بابا، نه اولوب بو نیمه اول بیر، ایکی دنه گل ووروبدو؟ نییه اولایا اوینامیرلار؟ کئچدیم تلویزیونو آچدیم، آنتن آچدیم، دئدیم، بو گون بونلارین هانسی گؤرسده‌جک؟ هئچ بیر گؤرسنمیر، قطع و وصل ائله‌ییم. دئدیم، روبی کازاک گئیه‌جم، دئدیم، اؤتو بابا اولماز. خلاصه، اینترنت ایله زادیله وصل اولدوق. اوتدوم، باخدیم، گؤردوم، بلی ده، تام بازیکنلا فینجان اوینادیرلار. اوج هنرلر، شئی ائله‌ییب، خلاصه، اوتدو. اولین پیام گلدیم، گروپدا یازدیم، چیخیم کی، ده اولماز، بابا، بئله یوخدور، قهرمان چیخار. قهرمان شئی. سطره، سطره، سطره. سطره، سطره. سن نه جور احساساتین؟ من دئییردیم بیله‌مه. دئییم، مهماندار دانیشیردیق. ائله بورا گلمه‌میشدن قاباق. تئوختو اوتماغا سؤیونمکدن زاددان بحث ایدی. دئییم، اورا نه اولموش؟ واقعاً، بورا تئوختویدو، قهرمان چیخدی. ائله سؤیونمه‌دیم. دئییم، نئجه؟ من نئجه اورکدن سؤیونمه‌دیم. مثلا، دئییم، بیر دئییم، «آ»، بیر ایچریدن بیر شئی فوران ائله‌ییم. دئییم، نئجه؟ دئییر، اورا من سؤیونوم، دراماتیکدن اورا، باخ. دئییر، مثلا، چکه آخی اونا، بیر دفعه شوتونن بیزی بورا. گئده گل اونا دئیه، «آغا، نمه اوتدو؟ چام بیزیمکی.» دئییردیلر، دئمه‌دن ائله کیدیر. اینسانلار دئییر، او شئی کی، راحت اله گلر. هه. قدرین بیلمه‌دیلر. آخی تیراختو دا اوچون عشق و علاقه‌دن دئییر ها. شئیلر داها قشنگدیر، چونکی قهرمانلار. سنین ذهنینده خاصا بیر شئی حک اولسون، قالسین. ایندی سنین قشنگ اولسا دا، من اؤزوم او زاماندان دا، ائله 10 ایل بوندان قاباقدان، هئی دئییرم، ائله من او سالما سسه. هه. دانیشیقلاریمدا. بو شئیلر. زاددیر. شئی. 10 ایل بوندان قاباقدان همیشه ائله او دا کی، او جور باشینی کسدی، بیر دنه تجربه تلخ تاریخی یئدیک. همیشه فانتزی‌لریندن بیری بودور کی، گئده اویونا آخی هفته‌لییه قویما، باخ، قالسین. منطقی اودور دا، منطقی حالتده اودور. ولی او دراماتیکه گتیریب ساعاتا بیر خاص حس ایسته‌ییر، بیله‌سین، دئییرم، جوشسون. دئییرم، اوندا کی، بیر دنه پیس خاطره اولوبدو او شرایطده اولماق. او قهرمانلیقدا به یاپیشیر، آمما آیری بیر مسئله‌سی اولار. گل کی، نه بیلیم، ایش. فرض ائله، تیک‌تاکدا 10 دنه قهرمانیسی وار ایدی. آها. دئییرلر، «آبین هانسی قهرمانی یادیندادیر، بیرین دئییر، خاطره‌نی دئییرسن.» اولان آخی اولمادی ها، چکدی آخی ها، بیز نه ورزشگاه دئییلیک. اولان بومب کیمی پاتلادی ها، او دا برک ایدی.